ماخذ ستة صبايا والواجه ضو مرايا، ماخذ ستة صبايا والواجه ضو مرايا، يا رب تبارك لهم تسعدهم للنهاية، يا رب تبارك لهم تسعدهم للنهاية. يقول يا ريس محمد وين اشوفك يا حبيبي، وين اشوفك يا حبيبي، قلبي ملا بنتي صار انت والغربة عليا، وين اشوفك يا حبيبي، قلبي ملا بنتي صار انت والغربة عليا، والدمع بعيوني نار، حالي بهجلك تبكي. العريس محمد حالجك تبتشي كلها والنات مرار، اللي صادفني قل لي هذا حبيبك، اللي صادفني قل لي هذا حبيبك، وانا ما اختص القرار ناشدت كل من يسافر، ناشدت كل من يسافر، وكل من جاي المطار يا خلق هذا حبيبي، يا العريس يا محمد يا خلق هذا حبيبي، وانا ما اختصت القرار وما طول معانا عشيت الحديدين، ترجع الدنيا عمار
وما طول معانا عشية الحديدين كلكم ويانا. أعزائي الحضور أهلا وسهلا بكم جميعا. حضر السادة الأفاضل أسعد الله مساكم جميعا بدعوة من واد العريس السيد جمعة الحسن، واحتفي لكم حفل الزفاف. عرسنا الغندور وبدر البدور، عرسنا الغالي محمد جمعة الحسن. يلا ايه اتينا ولبينا هذه الدعوه الكريمه تدرك فرقه الامل الموسيقيه. يوحي لنا هذه امسيه الغناء نجم من نجوم الطرب وسلطان الطرب، مطرب سمير واسطنبول ومطرب غازي عتاب، النجم السوري السب ستار محمد اميد ابو علي. سيدو على اسطنبول يا خيي. الشكر إلى عازف البزق الأول في إزمير ملك البغلمة الغالي حسين أبو علي. كل الشكر إلى بغلمان الأورجات وملك المنجز وملك الزمر وملك الشفتتلي طبعا المعروف لا يعرف أخوكم الأستاذ أحمد سيدو. كل الشكر إلى ضباط قاع عيوني أحمد بلال وعيوني الغالي أبو حلب واخوكم الداعي علي تشوكان. ميكروفونات وتسجيلات صوت الامل، صوت الامل دائما ابدا لكم للافراح. ازمير كل تبا لصاحبيها متعهد الحفلات محمود ابو علي. كل الشكر الى فيديو الاصدقاء، فيديو الاصدقاء المخرج طبعا مكسر والدوبلاج والمونتاج الغالي احمد غزو. باسم العريس نرحب كل الضيوف الحديدين وعز الحديدين والتركمان وكل العشائر، الله حيكم جميعا من دون استثناء، هلا بكم من مشاكم من ملفاكم، الله حي كل العشائر كل الضيوف كل شيء موجود، اهلا وسهلا بكم جميعا الحديدين وضيوف الحديدين، اهلا وسهلا شرفتوا. يلا ödüm kopuyor. Gidersen
سلي خوار دنيا بشما جدر سلغن غرشار جزم يشما يزما ستملا أرباق شنلا جدجاكسن ديا أدم غبويار Sen gidersen gülüm, dünya yıkılır benim başıma. Sen gidersen ya, işte o zaman kan karışır gözümün yaşına. Öyle sitemle bakışın var ya, ah be gülüm bir bilsen seni nasıl sevdiğimi. Bir bilsen sana nasıl değer verdiğimi, geri döner yoldan gitmezsin ya. Gitme be gülüm, hasret koyma beni gül yüzüne. Sensiz yaşayamam ben ölürüm Ayrılırsan benden inan ölürüm Gideceksin diye ödüm kopuyor Ayrılırsın canım inan ölürüm Ayrılırsın diye ödüm kopuyor Gidersen yıkılır dünya başıma Gidersen kan karışır gözüm yaşıma Yüzüme sitemle her bakışınla Ayrılırsın diye ödüm kopuyor Gidersen yıkılır dünya başıma Sen kan karışır gözüm yaşıma Yüzüme sitemle her bakışımla Ayrılırsın diye ödüm kopuyor Gidersen yıkılır dünya başıma Gidersen kan karışır gözüm yaşıma Yüzüme sitemle her bakışınla Ayrılırsın diye ödüm kopuyor Efendim hepiniz de hoş geldiniz, sefalar getirdiniz Muhammed kardeşimizin düğünü inşallah güzel bir düğün olur İnşallah güzel bir gece geçiririz beraber Bu arada Akbel tüm gençleri inşallah Hepiniz de hoş geldiniz, sefalar getirdiniz Ezel hudur, ehle ve sellef ikon cemiyat Oy oy kime ne ben yanına Mahvolurum kime ne kime ne
Azrail gelmiş yanım alacak. Ben yanırım, ben ölürüm, mahvolurum. Kime ne, kime ne oluyor? Azrail geldi canım alacak. Ben yanırım, ben ölürüm, mahvolurum. Kime ne, kime ne oluyor? Ah ne çaran, ne çarayım, ne çara, ne çara. Oy oy ne çara, ne çara, ne çara. Yarım gitti yarsız kaldım, ne çara, ne çara, ne çara. Ben gönlümü bir güzele vermişim, vermişim, vermişim. Küçücüktüm, haldan bilmez körpeciktim. Biçare, biçaren oyun. Ben gönlümü bir güzele vermişim, vermişim, vermişim. Küçücüktüm, halam bilmez körpeciktim. Oh, biçare, biçare namay. Unutmuş beni, unutmuş beni. Benim sevdiğim unutmuş beni. Ben onun uğruna canım verirken yalan sözlerle avutmuş beni. Ben onun uğruna canım verirken yalan sözlerle avutmuş beni. Unutmuş beni, unutmuş beni. Benim sevdiğim unutmuş beni. Ben onun uğruna canım verirken yalan sözlerle avutmuş beni. Ben onun uğruna canım verirken yalan sözlerle avutmuş beni. Aha! Aha! We'll be right back.
vermez olaydım, bu gönlümü sana vermez olaydım. Keşke bu hallerde görmez olaydım, bu gönlümü sana vermez olaydım. Senin sözün sevdan yalanmış meğer, benim sevdiğim unutmuş beni. Senin sözün sevdan yalanmış meğer, benim sevdiğim unutmuş beni. Unutmuş beni, unutmuş beni, benim sevdiğim unutmuş beni. Ben onun uğruna canım verirken, yalan sözlerle avutmuş beni. Ben onun uğruna gazo canım verirken, yalan sözlerle avutmuş beni. Hey, hey. Maşallah Nuri. Yaşamalı gençler. Yoksul geldim bu dünyaya, soyadım oldu fukaraya. Yoksul geldim bu dünyaya, soyadım oldu fukaraya. Kara bu kaderim kara, içimde var gizli yara. Kara bu kaderim kara, içimde var gizli yara. Toprak üstü ömür ter bir gün, beklenir gelir o gün. Toprak üstü mürter bir gün, bekle abdo gelir o gün. Hayalim iş benim ömrüm, neden kardeş geldin ölüm. Hayalim iş benim ömrüm, neden kardeş geldin ölüm. Hey, hey, hey.
Dostlar beni hatırlasın, o zalim yar beni ansın. Dostlar beni hatırlasın, o zalim yar beni ansın. Yalansın dünya yalansın, kin olup bu dünya yansın. Yalansın dünya yalansın, kin olup bu dünya yansın. Toprak üstüm örter bir gün, beklememet gelir o gün. Toprak üstüm örter bir gün, bekle gazo gelir o gün. Yalan imiş benim ömrüm, neden kardeş geldin ölüm. Hayal imiş benim ömrüm, neden kardeş geldin ölüm. Vay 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 vay. Gel İgosar. Şimdi gel ya. Buena da biçi, buena şiba, buena. Kaşların kara, gözlerin ela. Bu nasıl sevda, yalancı dünya, yalancı dünya. Bu nasıl sevda, yalancı dünya, yalancı dünya. Nuranım nuram, nuranım nuram, seni kimden soram. Nuranım nuram nuram, nuranım nuram nuram, seni kimden soram. Yaşo! Thank you.
ايه يلا يا شباب، الله حي العريس حموده، الله حي بيت جمال حسن، الله حي الحديدين وضيوف الحديدين، الله حي بيت عواشة. ايه الله يا ابو احمد سيدو اعلقها اعلقها، الله يا محمد وميك دح دح دح. يلا يا شباب وين العجاج العجاج يا ابو علي. برضى الله يكيكي راس بير بير بياس، بير الله يكيكي راس بير بير بياس، قربان اللهم يا رب او جزالي والله ياس، قربان اللهم يا رب او جزالي والله ياس. الله حي وادي العريس باسم وادي العريس، الله حيك يا جماعه يا ابو حسين، الله حي العريس وضيوف العريس وكل الحضور وكل شيء موجود الحديدين وضيوف الحديدين. احلى تحيه للفنان محمد وميت وفرقه الموسيقيه وكل شيء موجود معنا بيز الحفل، العريس عمامه وخواله. ايه ده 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 جديد جديد. Birisi var birisi göynümün püren sesi, birisi var birisi göynümün püren sesi, yeşil gözlü gamzeli gazonun püren sesi, yeşil gözlü gamzeli gazonun püren sesi. Yahoo! Gözleri ilan olur, sevdası belalıdır. Gözleri ilan olur, sevdası belalıdır. Kız seni görür görmez, bu gönül yaralıdır. Seni sevdim sevmeni, bu gönül yaralıdır. We'll be right back.
sabah akşam telefonda kaynanasını keser. Şu zamanın kızları her şeyi hazır ister. Sabah akşam telefonda kaynanasını keser. Şu zamanın kızları her şeyi hazır ister. Üzüm dibine düşer. Karpuz sıcakta pişer. Üzüm dibine düşer. Elinde çekirdeği her gün bir kilo dişler. Elinde çekirdeği her gün bir kilo dişler. Yahoo! عرشنا يا حمودي عزيز وغالي عزيز وغالي عزيز وغالي. عرشنا يا حمودي عزيز وغالي عزيز وغالي عزيز وغالي. صلوا على محمد. الله يعطيكم العافية يا شباب. أليزا بوليزا يوليزا صار. حيكم نعمكم الله لا يعطيكم إلا العافية. الله حيكم جميعا. اهلا وسهلا بكل الحضور. اهلا وسهلا. تحيه وجبه تحيه خاصه لعيون العريس والد العريس عمامه وخواله. تحيه خاصه الى كل الحضور والحد. اه
ايوه ايوه اهلا وسهلا بكم جميعا. الله حي التركمان والحديدين وكل العشائر والعميرات وكل شيء شرف. اتهنى وبارك عريسنا محمد، اهلا وسهلا بكم جميعا. احلى مصورنا الفيديو احمد غزو الاول في ازمير حبيب قلبي والله. تحيه خاصه باسم الفنان محمد اميد وباسم فرقه العمل وباسم استاذ الاورجات احمد ابو السيد. تحيه خاصه الى كل الحضور الى كل شيء موجود. طبعا نعرف اساميهم وما نعرف اساميهم. اهلا وسهلا بكم جميعا، شرفتوا عريسنا محمد، اهلا وسهلا بكم. يلا احلى تحيه خاصه للعيد الغالي عبد ابو محمد عريف الحفل. الله حيك يا ابو محمد الحديدين ورب الحديدين والتركمان وعزه التركمان. هدي ما صار شي ليدك. الله حي من بيت العبود. الله حي عشيق الجيس. عيوني الغالي حسن عبود. الله حيك يا بسام العبود. الله حيك يا عمار العبود. ياسر عبود. الله حيك يا عدي ابو حلا. علي الجيسي وعشيق الجيسات. وما صار يعني بالتركي والمضى يعني بجمال 400 وجسد. أحية خاصة لعيون علي العبود، الله يرجعه بخير وسلامة. أحسن العبود الله يجيبه خير وسلامة. كل الضيوف كل شيء عشاير عرسي كل الضيوف شرفتوا وهنيتوا وباركتوا. لعيون محمد العبود الله حيك. كل الضيوف الله حي الجسد ورب الجسد. على راسي كل الضيوف اهلا وسهلا شرفتوا. يا يقولون عشيت الجلسات يا بيت العبود نصيحة اخذ ظهري واني ظهر مالي. يا ابو السيد يقولون بيت العبود نصيحة اخذ ظهري واني ظهر مالي. ساكن بديرة الغرب من قلة رجالي. ساكن بديرة الغرب من قلة رجالي. يعني اجمل واحلى تحية بالورد والياسمين من ابو عيون الزيتوني الضلع الماء ينشلع. يعني بيت العبود ورب بيت العبود العريس محمد والد العريس عمامه وخواله. الله حي بسام العبود وبيت العبود عمار العبود وعيوني هالعيون. يعني حسن الحمود محمد العبود ياسر عبود علاء عبود. الله حي بيت العبود علي عبود وكل الحضور كل شيء موجود. الله حي العريس حموده والد العريس عمامه وخواله وكل شيء موجود. وتحيه العيون الفنان محمد اميد وعازف ورقات الاول في ازمير احمد سيدو. يعني ما صار هدي شي ايدك. تحيه واش تحيه يعني ربيت العبود علي العبود ابو حسين. الله يخلي لك حسين الصغير والكبير. الله حي بيت العبود على راسي كل الحضور كل شيء موجود. يعني بالتركي ما صار يعني اول مضه على راسي بيت العبود. لعيون العريس محمد اللهم صل على سيدنا محمد. كافة الضيوف كل شيء موجود. عرب بكره تركمان يعني أسامة وبعد عيوني يا أسامة. الله حي بيت العبود على راسي يعني بيت العبود. والله يا بيت العبود كلكم والنعم كلكم أفندية. يا بيت العبود كلكم والنعم كلكم أفندية. قعداتكم بالحفلات رشاش روسية. قعداتكم في إزمير رشاش روسية رشاش روسية. الله حي عريسنا المدلل حمودة. تحية وجبة تحية. تحية للسيد أبو نضال من عنتاب يعني من سماء إزمير إلى سماء عنتاب إلى وطن محلس إلى وطن محلسة إلى الإبراهيمية بغيابه.
عيوني عريس محمد، عيوني بيت عبود، وكل الضيوف كل شيء موجود، بيت الحبش، الفاروق، حمودي، علي ابو صيف. يعني هادي خلي ابو محمد يعدي من عيون الله. حي محمد، هاي باسم محمد والله يا هالربع، لو لا اعرف اساميكم اكبر وصغار احييكم. تحية لاكبر شاب واصغر واحد بيكم، هلا كل الهلا. تحية وجبة، تحية تحية لين عم العريس، لعيون العريس، لعيون حسين ابو جمعة، لعيون اخو العريس. الله حي مصطفى الغالي على راس الحديدين ورب الحديدين، وكل شيء موجود عشد الجلسات على راسي واد العروس واد العريس، وكل الحضور بجمع الميتين. الله حيكم من دون استثناء. العريس مدلل، اخوت العريس فردا فردا. تحية الى نجم الزمير الفنان محمد اميد على الفرقة الموسيقية، واهلا وسهلا.